دم لهم عن تبقالو جيرو خزاربنا يو أبزلنا يو نكمت آمين هاللويا الله وإجزابير لهم عنتي آمين كبروا كلون إجزابير هون السونة تتصبيه نفس نتايو سنايو آمين نعون دحر تتصبينا سناي نجر حزنا هنكيدنا تقبلنا هنكيدنا حدا سمعون زبالة الله عبقال أملاخ زجرمني انتهي بالبزعب أخو الزارب كله يسوس كي رأيه كم زي موت منفس قدس نجير ونبرة يبلنا أو قلت سبات الله تسمعون انتهي قبل يبلنا بمنفس تمريحنا بيت مقدس كده يبلنا مريمن يسيف عندما كم لماد نبت بيت مقدس كيدهم إذا كلته كم لمادن بمنفس تمريح زخدن كلت يوم سبات تريون كلهم اتي تدنيقو أنا أملاخ أمسجينو كريوز الله ونجر ريو ስለዚህ ናቢት አምላክ እንመጽኸልና ከምልማድ ክንመጽየብና እግዚአብሔር አለዎ አሜን አለዎ እግዚአብሔር ለማዓንቲ አለዎ ኢልና እንመጽኸልና አለዎ እንቀበሎ ነገር እንሕዞ ነገር አሎ ክብርን እግዚአብሔር ይሁን እስኪ ኩልና መጽሐፍ ቅዱስ ዝሓዝና አብ ሉቃስ ምዕራፍ 1 ለማዓንቲ ሉቃስ ምዕራፍ 1 ኢና ክንርኢ ወንጌል ሉቃስ ምዕራፍ 1 ካብ ጥቅሲ 26 كسب سلاسان شمونتن زول حساب كم ببيمو إجابير كابزي حدش نجار كجبري سكقولنا حزنا وانجيل لوكاس معرف حدا تقصي عسران شدشتن كسب سلاسان شمونتن زول خم ببيه وانجيل لوكاس معرف حدا كاب عسران شدشتن كسب سلاسان شمونتن بسار سيتي ورحي جبريل ملاخ ناب نازريت تبال عدي جليلا ناب حنت دنجل كاب أملاخ تلاخه نسا يوسف زبال سبعي كاب داويد اتحاتيت إياه سمتا دنجل اتياخا مريم إيو ملاخ نابا آتيو أتملت تسقى إجزابير مساخي يمو باهي بلكي كاب نست برختي إخبالا نسا مصر آياتو بتزربو سنبدت إذا خمس زبالة سلام تاس انتاي كوني خون إلاون حسبت اتي ملاح كأبلا مريم أبكر ما أملاح تسقار هبكيه أمو أي تفريه إنه كتأنسي ودوين كتولدي سموخ يسوس كسامي أخي نسو أبي خوني ودل علون كبهاليو إجزابير أملاح دماز فان أبو داويد كهبويو نسو أبيت يعقوب نزل علم كنجسيو من قصتو قام ودأتا يبلان مريم دما نتي ملأخ إزخا سبعي كيف لتكو كما إلو يخون إيو بلطو تي ملأخ كأمليسو منفس قدس كي وردكي حيلي لعلون كتسللكي إيو سلازخا تزولد قدس ود أملاح كبهال إيو إنه إلسابيت تازمدكي أكوا نأملاخ زسانو نجس لزيلبو أب إرجناء وديت أنيسا الله نتا مخان اتبهال زور حزيس هدسايا يوبلا مريم كا نيخو أنا باريا إجزابير كمتي زربخا يخون اللي بلت اتي ملاخ دما كابو حلفة يبلنا كبر إجزابير خون زقال زي بزح جزء نفولتينا في اللاي أبناء لدت جزء ببزح زنجاريو نأجزابير ملأخ نماريم متسيب لنا نماريم تايلوا كتنسي خيلوا ودون كتولدي خي مريم بتعم جريموا زجر ما نجر الله تزبلا زلوا نجر قد محج كوينو زي فلت نجريو قد محجي تجيرو زي فلت نجر ينجر الله نماريام أبرجنا خي ختولدي ختزبلان يروم تقبلوا تونيرا نمتاي سارة أبرجنا أز ولدت هلا نماريام تبهلو زلا نجرجن تجيرو زي فلت أب زمانها تجيرو زي فلت ستيل حجون زي تجبره كنت أنسي خيلوا بزي سبعي كنت أنسي خيلوا حطوا خوينوا تايلاتو خميلو خوني لاتو إجابير نايزخوانا نجر حطوا ملسي قالوا نايز خونا نقدر حطه بزي ملسي قدفان حيتاتو مليس الله
ናው ከመለሲ አወንጌል ዮሐንስ ምዕራፍ 9 ሓደ ሰብኣይ ኣሎ ብዛዕባ ጥራይ ክዛረብ አወንጌል ዮሐንስ ምዕራፍ 9 ሓደ ሰብኣይ ብዕውር ዝተወልደ ሰብኣይ ነይሩ ብዕውር ስለዝተወልደ ንብዙሓት ሰባት ሕቶ ኮይኑዎም ነይሩ ደቀ መዛሙርት ሽዑን ኢየሱስ ኢሎሞ እዚ ሲ ዕውር ኮይኑ ዝተወልደ ንሱ ድዩ በደለኛ ወይ ድማ ወለዱ እዩ ንኩሉ ሰብ እዚ ሕቶ ነይርዎም እዚ ሕቶ እዚ ናብ ኢየሱስ ምስ መፀ ንሱ ይኮነን በደለኛ ኢልዎም ወለዱ ድማ በደለኛ አይኮንን ግን ክብረ አምላኽ አው ምንቲ ከገለጽ ስለዚህ እግዚአብሔር ናይ ዝኾነ ነገር ሕቶ መልሲ አለው ንብዙሓት ሰባት ሕቶ ኮይኖም ዝነበረ መልስሎም ስለዚህ ንማርያም ድማ ከቢድ ነገር ሪአቶ ዘይትፈልጥ ነገር ተገይሩ ዘይፈልጥ ነገር መጽዩ ናይ እግዚአብሔር መልአኽ ይብላሉ ክጠንሲ ይኽልዋ ስለዚህ ታይላቶ ከመይ ይልኸውን ይላቶ لما أنتي تصبغيركم كسمعني دلي ملختي أبزي دلو لما أنتي كميلو خون تبلو نجار الله ملسو منفس قدوس كمتسيو نما نام كميلوا منفس قدوس كمتسيو حيل تلو علد ما تقبل الكيو كسل الكيو سلازي الله ديو كميلو خون إذا نجار كميلو خون نبلو نجار الله تخلو زغل منفس قدوس كمتسيو نسو كمتسيو نسو نزيل نابهلو زمتس نزيل كم هلو غيرو زتصوع أملاخ دلايو كجبر زخل أب أملاح كميلو خون زبال نجر يلا لو ما أنتي زي كميلو خون تبلو نجر تقوله لو ما أنت ملص حزنان كيدنا منفس قدوس كمتسيو ادخلوا زخل منفس قدوس كمتسيو نسو كجبر لازم مريم حتى خوينوا كميلو خون يلاتو حتى تغير زي فلت نجري كميلو خون تبلو نجر أتالو خون لو ما أنت بخمي خون منفس قدوس كمتسيو تخلو زغل منفس قدوس أجبري كمتسيو نام نجاراتنا كمتسيو ناب تخميلو خون النبلو نجار كمتسيو كدن نقنايو أمين كدن نقنايو سلزي أب أملاح كميلو خون زبال نجار يلا لو ما أنتي إذا نجار زي أو ما إذا نجار زي أيكون يلكم زعمتكم نجار على ديو يخوني أمين يخوني أبكر ما أملاح رلك زابير يهم دنو بتأم كلالنو بتأم كلال أبكر أملاك كوميو كليليو نسب كبير زخوانة نجار نعمله أنتايو كليليو سلزم مريم حتى زخوانة نجار تزاريباتو كم يلو خووني لاتو سلزيلوا منفس قدوس كوردك أمين بحق إذا منفس زندحر وردو زيك إيرو نجار يلن أبكر أملاك بيتروس زبالالو هوريا مسيسوس كابتوم بقى كقلتي فزملس زنبره ايو هذا معلت تايلو افتنا يمود اتا غزي اب ماتي وسمع عرف 26 كباب خيركم تاريخمو بقى ود سب كتحازيو مسبولهم بقى كلهم لما هتبطوني اخهم يلوهم شعب بيتروس تايلو نو يلو انا قصع مጨረሻ ታገብረከ قصع بكا يلو شعب بيتروس تايلو نو يلو بيتروس دور هو كينقوا ثلاثه غزي تاتገብረኒኻ ክትከደኒኻ يلو نو إلو شو أنا خسع مود أتايل ولا توم كالوت كأهم إلو مو يبلنا شو كتانا قرتها أخذكم كلا نريام لك يسوع مستحزة نبيتروس سخامس أنير كامس ولو نو أيفلت أني إلو محلو كلا يجزي محلو سالسا يجزي رما محلو شعون تاجرو درهونك يعتزيلو يبلنا أي كانوا ماكمن إذا خمس السب إذا خمس زنبرة سب أب قبرها ورات معرف كل تخيلكم منفس قدس مسورة دوجن تاجروا دويلو كاب حادث بزفرح نبرة نسخم حليفكم بذهابكم مو نسخم بسقلكم مو أملاح تاجروا أتنسيوا ريخم منفس قدس كمي نسب الوطن أب حادث بزفرح نبرة بيتروس هذا منفس قدس تمتيو زي كير نجر يلا منفس قدس تمتيو زي الوط نجر يلا هذه نسو تمتيو نجاراتنا تاجبروي كلوطي كابزو قرمكم بيتروس بفلايات تخال معرفات كيدكم تاريخهم نتوم كأسرو زخولو نتوم حليفهم كهبو زخولو نعوم تايلوهم نسخم يبلهم نيرو نسخم حليفكم هيبكم مو نسخم قاتلكم مو يبلهم نيرو كابيان تسيوات هيلكم مزد فراتزي منفس قدوس السو تمتيو زي لوطو نجار يلن سلازي مريم كومي عيلاتو بكا حطو زغونا نجر زخبدا نجر زي كون نجر سمعتو زي تفلت نجر كما يلو خون مسولتو منفس قدوس كمص امين لو ما انت اب نجراتنا منفس قدوس كمصيو كبيدي انبلو نجر منفس قدوس كمصيو
كستخاخلو كمتصيو آمين كبرني إجابيرون سلازي كابلومي كبيد نجر يلن أبكر ما أملاك كبيد نجر يلن لو ما عندي إجابير كبيد نجر النبلو كستخاخلوي كسرحوي آمين اسك كلنا زكرياس تنبيز زكرياس ملاف 4 خاب شد الشخص عشو عت باسترام ببلي تنبيت زكرياس ملاف 4 خاب شد الشخص عشو عت تنبيت زكرياس كاب معرف 4 كاب شد الشخص عشو عت شعون السو ملسه زيتين زربابي زخون قال اغزابيري بمنفسي ينبر بقلتن بحيلنا يكونن يبل اغزابير غويتا سراويت آمين اتعابي كرن منيخا ابقن زربابيل غول كتكونيخا آمين صقا نو እናተ ባህለክ ጭድር ከለውነት እምኒ ርእሲ ኸውጾ እዩ ኢሉ ነገረኒ آمين كبرني እግዚአብሔር ሆን እንታይሉ በመንፈሳዊ ይንበር በኃይልን በخلتن አይኮነን እግዚአብሔር ኮም ይዝብል በቃ ወላ ሓንቲ ብናትና ነገር ዝኸውን ነገር የለን እንታይዳ በመንፈሱ እግዚአብሔር ንዝሩባቤል ታይልዎ በخلت አይኮነን ይልዎ በመንፈሳዊ ይንበር በኃይልን በخلتን አይኮነን ካብ ዝገርመኩም እግዚአብሔር በመንፈሳዊ ይንበር በኃይልን በخلتን እዩ بخلتن أيكونن إلو سق أيبلن نابي كيدو نابتن زروابل كرن زخونة نجار ناو خيدو نتايلو أب خرن إلو أب كدم زروابل تاتكونيها قول تكونيها أما إكزياب هير بمنفسيو ندحر إلو سق أيبلنيو نابتي كرن زخونة نجار نابتي زخبد نجار نابتي كميلو هون النبلو نجار ناو يزخيد إكزياب هير ناو خيدو يبلو أب خرن منيها يبلو أبكر ميوناستات كونيها أبكر مجوستات كونيها قول آمين إكسيابير نزعت وقال بقى يتكهلوا السنق قالوا يتكهلوا كم زفت أمدما يقبرو سلسي بمنفسي يندحريلو كيدو نجاراتنا تاي يقبرو يسلطو نتخرن زخوننا نجار آمين لما أنت إكسيابير كخيدو نابتخرن زخوننا نجار كخيدو نابتي كميلو هون النبلو نجار كخيدو تاقبرو قول كقبرو كرن زخوننا محلاف زعبينا نقر تاقبرو قول كقبرو نمنتاي نسنتايلو بمنفسي انبر بحيل بخلتن هيكون نماريام كخوم يعتبه هيلا كما يلو خوم مستبلت تايلو ملاخ منفس قدس كودك تخلو زغ المنفس قدس تاقبركي كودك نزروابيل دما كرن زخونا نقر نيرو سلازي بمنفسي يلوه كم مسبلو نابي كيلو نابت خرن زخونا نجار كيلو تزاريبو سازي إجزابير لو ما عندكم أخواني نابت كميلو أخوان النبلو نجاراتنا خيديو آمين سي الأزهر زبال سبعة الله مصحف قدس I think أبي يوحنس معرف 10 حلقنا نرخبه زكرياس زبال الأزهر قال إجزابير كم زموته ينقرنا إذا الأزهر أبيتانيا تبهال كتما ينبر نيرو أبيتانيا تبهال كتما ينبر نيرو نيسوس كم زحمة نجيرمو حامي ملو يلمو يسوس كن كالتيفو أبتبوتات انتهي جبرن أيترخبن شعو الأزهر كم زموته مسفلت أن أبتبوتات خيدو زغر من نجار الله أهم بواني جزيه هين قتل تايبل جن يسوس دما نبيتانيا خدا يبلنا بيتانيا انتاي دلوا زموت السبع الله رابع تزجبر السبع الله ذج أنا ونجار الله بسبع تسفاز تقرص ونجار الله يسوس جن نبي كدا يبلنا نبيتانيا كدا لو ما أنت يسوس نبيتانا هم خيديو نبتي مويتي إذا أروما يتبلون نجار ناو خيديو آمين أنت أجبر فوسو تأجبر كتسو كابزو كرمكم مارتان تايلاتو يسوس مس مصفت بوتا اسخاب ستنبر نير كحوي اي موتن يلاتو شعو ابي اميتكم مويلوا امين يسوس كوهم يزبل يسوس نغراتنا زخونه يكون نغراتنا توديو زبلنا نغر ستمت انت يزغبر ابي اميتكم امين نمتاي سخته سو خليو ابي امبيركم مو يلوا لما انت نغراتنا زي ايكوني نبلو نغر ابي امبيرنا يالنا السوق مصيو
እሱ ክመጽዩ ንዑ ዝኸብደ ነገር የለን እሱ ተመጽዩ ኣበይ ኣንቢርኩሞ እዩ ዝብለና ንምንታይ ከተሶ እዩ ስለዚ ኢላቶ ማርታ ኖ ጨኒኡ ኢላቶ ራብዕቲ ገይሩ ኢላቶ ተቐቢሩ ኢላቶ ብዙሕ ነገር ነጊራቶ ንኣምላኽ ግን ከምኡ ዝበሃል ነገር የለን ኣሜን ኣብ ቅድሚ ኣምላኽ ነገር ኩሉ እንታይ እዩ ቀሊል እዩ ወላቱ ሞይቱ ዝተባሃለ ወላ ዝተቀብረ ንዑ እንታይ እዩ ቀሊል እዩ ከተሶ ኾለ ድማ ንርኢ ብፍላይ ዮሐንስ 11:34 እንድሕር ኢናዮ ኣበይ ኣንቢርኩሞ ኢልዎ ኣበይ ኣንቢርኩሞ ለማዓንቲ መልእኽተይ እዚ እዩ በቃ መንፈስ ቅዱስ ክመጽ እዩ ንማርያም ከም ኢልዋ መንፈስ ቅዱስ ክወርደኪ እዩ ኣሜን ንዘካርያስ ከዓ እንታይ ኢልዎ መንፈሰይ እምበር ብሓይልን ብኽእለትን ኣይኮነን ሽዑ ናብቲ ዝኸበዶ ነገር እንታይ ገይሩ ከይዱ ናብቲ ኸረን ዝኾነ ነገር ከይዱ ስለዚ ለማዓንቲ እግዚአብሔር ናብቲ ዝኸብደና ነገር ናብቲ ከመይ ኢሉ ኸውን እንብሎ ነገር ናብኡ ክመጽ እዩ ኣሜን በቃ ታገብር ኣበይ ኣንቢርኩሞ ክብለና ለማዓንቲ ዘንበርናዮ ነገር ኣሎ ዲ እዚስ ኦሮማይ ማርታኮ ማርታን ማርያምን ኮ ሓወን ሞይቲኡ ራብዕቲ ገይሩ ኦሮማይ ኢለ መጨረሻ እንታይ ገይሩ ነው ቀቢሮ ነው ያን ኩሉ ዝኽእል ግን መጽዩ ቲኤል ሻዳይ ግን መጽዩ ኣሜን ንሱ መጽዩ እንታይ ኢሉ ኣበይ ኣንቢርኩሞ ኣሜን ስለማዓንቲ ክመጽዩ ናብ ነገራትና ክመጽዩ ናብቲ ኦሮማይ ዝበልናዮ ነገራት ክመጽዩ ኣሜን ታገብሮ ከተሶ ዝሞተ ነገራትና እሱ ታገብሮ ከተሶ ይኽእል እሱ ኣሜን ትነምልኹ ኣምላኽ ዝኽእል ኣምላኽ ወላ ዝሞተ ነገር ታገብር ከተስእ ዝኽእል ህይወት ክህብ ዝኽእል ሓንቲ ሰበይትላ ኣብ ቃል እግዚአብሔር ካብ እርሰይ ወፃኢ እምበር ሓደ ወዳ ዘለዋ ንዕኡ ክትቆብሮ ኢላ እንዳኸደት ከላ ኢየሱስ ክርስቶስ ናብቲ ቦታ መጸ ይብለና ረኣያሞ ደንገጸላ ይብለና እታ ሰበይቲ እንታይ ነይራ እዩ ዝብላ ሰብኣያ ነይርዋ ሰብኣያ ዝሞታ እያ መበለት ኣይገርመኩም መበለት ስለ ዝነበረት ሓዘን ትፈልጥ ሰብ እያ ቅድሚ ሕጂ ሰብኣያ ስለ ዝሞታ ሓዘን እንታይ ምዃኑ ትፈልጥ ሰብ እያ ሕጂ ከዓ ሓደ ወዳታ ኮይንዋ ሞይትዋ ሽዑ ኢየሱስ ደንገጸላ ይብለና ኣብቲ ቃል ከይድ ድማ ነቲ ሬሳ ከተስኦ ከሎ እንታይ ኢልዎ ኣንታ ሬሳ ተስእ ኣይኮነን ኢልዎ ኣታ ጎበዝ ኢልዎ ኣይገርመኩምን ነገራትና ክንዲ ዝሞተ ይሞት ኣብ ቅድሚ እግዚአብሔር እንታይ እዩ ቀሊል እዩ ሰብ እኮ ዝተማሃረ ይመሃር ዝነበሮ ይንበር ልክዕ ምስ ሞተ ሽሙ ይቕየር እዩ ሰብ ድሕሪ ሞይቱ እንታይ ይብሉ ሬሳ መዓስ እዩ ዝቕበር ኦኬይ ከምኡ ዝብሉ ኣብ ሕብረተሰብና ኦልሬዲ ስለ ዝሞተ ዶክተር ተነይሩ ዶክተር መዓስ እዩ ዝቕበር ብሉ ድዮም ኣይብሉን እዮም ሬሳስ መዓስ እዩ ዝቕበር እዮም ዝብሉ ሽሙ ይቕይር እዩ ኣምላኽ ክመጽእ ከሎ ግን ኣንታ ሬሳ ኢሉ ኣይፀውዖን ኣታ ጎበዝ ኢልዎ ኣይቀርመኩም እግዚአብሔር ነገራትና ከምኡ ገይሩ እዩ ዝፈልጦ ሎሚ ዝሞተ ነገር ኣሎ ድዩ ኣብ ቅድሚ እግዚአብሔር በቃ ዝሞተ ኣይኮነን እግዚአብሔር ክሪኦ ከሎ ዝሞተ ነገር ኣይኮነን ስለዚ እግዚአብሔር ናብኡ ክመጽእ እዩ ናብ ጉዳያትና ክመጽእ እዩ ነገራትና ከስተኻኸል ክመጽእ እዩ ክብሪ ንእግዚአብሔር ይኹን እዚ መንፈስ እዚ ህያው እዩ ሎሚ ክሰርሕ ህያው እዩ ከደንቐና ህያው እዩ ሃሌሉያ ስለዚ ኣበይ ኣንቢርኩሞ ኢልዎ ኣሜን እግዚአብሔር ከምኡ ዝብል ንዑ ዝኸብዶ ነገር የለን ኣበይ ኣንቢርኩሞ ክብሪ ንእግዚአብሔር ይኹን እስኪ ኣብ ሉቃስ ምዕራፍ 5 يونا حاوي كتم بليخا لوقاس معرف حمشته كاب حدا ساعة شوعته زي اللي خلنا ببينامو بزعبون إيش تكبل لوقاس معرف حمشته كاب حدا كسب شوعته كونه دما بزحات حزبي النات دفعوا قال أملاك كسمعوا خلوه نسو أب تقى بحري جنسارت دو إلو نبره أب جم بحري غا جالبا دو إلن رأي أتم قفت عسى دما كاباتاتن وريدم مربابهم يحاسبوا نورو كابتن جلابو أبحانتي نايسمون زنبرت آتيو كاب مدري قرب أرعق كبلا لمنو أبتا جلبا تغميتو دما نتو مزبي مهرم نبره زربوهم سودها نسمعون نابت عميق قرب بلما مربابكم نمقفاف دربيو بلو سمون كام ممر ليتي بملئتا سعرنا زحازنا يبلنان بقال كاغنا نزي مربب ادربي يلو ملسلو ازي مس قبره ازي وزح عصا حزو كتي مرببون
تقدّ نتوم أبتغل أيت جالبات زلوا بساتهم مسيوم كدقفهم عملكتهم مسيوم دمان خلتين جالبات تقام تحل كساعة زغربة ملء أمين زجر من الجري أبزي زجر من حدا نجر الله كجمر كلون تايلو توم جففت عسى وريدهم تاي قبر نبرو لنا مرببهم يحسبوا نبرو وديهم كام بعلو نتامركب نفط ما أخذ أبلا نتجال بخبله خلله قويتها يلوي ملو ليتي فتينا ولا حنتي رخمنان بسم كأجنا يلوي سلزي انتي قبر نيرم زم سبازيهم ملو ليتي فتينهم أيرخبون مرببهم حسبون يرم أرماي يلن وديو حج يلن يلوم سم مربب حسبون يرم نعملخ أسهر حقنكم إيو أفتي استود نجار يمتص أفتي مرببهم من ده حسب خلله أرماي زبلون نجار متصيوه سلزي أفتي أرماي زبلنا نجار لو ما عندك متصيو آمين كميلو خون زبلنا نجار أو كمتصيو تخلو زخل كمتصيو السوس متص خدن أخلو رينام آمين بعد بيتروس كو وديهم يمنيرهم وديهم أم محت أمر حد نجارات هاللخوم وبكا فتينكا أورماي تبلو نجار أفت أورماي جن يمتص آمين تزحلل تايجبر يمتص لازم متين تايلوهم نفط ما أخلى بلو هايلوهم كبرني جابير هون سلام ما أنتي منفس قدوس كمتصيو أم نجاراتنا أفتي أورماي زبلنا نجار كمتصيو أفتي نايمش أرشاد بس إحنا قالوا كمتصيو كدن نقنايو آمين كدن نقنايو بكا كجرمنايو كبرني جابير هون سلازي أجريمهم كسع سبات حجزنا زبلو هكذا مستيرو حدايو تخلو زخل متيو تعال شاداي متيو أتي يخون مسبلة زخون اللو متيو هاليلويا لما أنتكم أب نجاراتنا خمتيو أب قداتنا خمتيو أب كميلو خون النبلو نجارات كمتيو منفس قدوس كوردكي حيدة العل دمانتا قبل خص للكيو آمين سلازي أب كلمة أملاح كميلو خون زبحل نجار يلن آمين سلازي نام مريم كمل لسي مريم زغبرتو حدا نجاريا إذا تبالتو نجار كوينو زي فلت سمعته زي تفلت نجاريو كميلو خون مسبلتو ملس مستوهبا بقى كونتاتا رأيتن أملاخ ندحريلو كونتاتنا أنت قبلنا عند رأينا مين سلزي إجزابير نخسر رح قدام هاي زوجود سوغر تايو كم مريم كم زغبرتو أي رأيتون كميلو خون السو تزاريب له نسون تا قبري كقبريو مو سبعي زي اللدا مو زي تمر أخدا مو كميلو خون أي بلتن بقى نكونتاتا تقبرتون أي رأيتون سلزي إجزابير السو أفتي كميلو خون زبلنا نجار ندحر كمتس خوينو ندحر كسرح خوينو نجاراتكم كيت متوا أملاح كجبري ندحريلو بك أتودي أخ جبري كميلو جبر نعج عنكو نعوز عنكو نجار يلا سو جبري تيلو تا جبري كجبري سلزي مريم زجبرتو نجار حدا سلزي كاب نجاراتنا وص خنبلالنا حنت نطبو نجاركم بك إجزابير أبيوتكم كسرح تخوين خاب نجاراتكم وصت بلوكم بقولهم إجزابير كجبر ينتايلو أبجى زارس إن أنت يجبرني عمر كوسني نبيت رستايلو السخاء خوحي خايلو نزابيتي أبي كسرت أبا خايلو نيناي نزي أيفلتوني زبالة خايو نزي أيفلتوني زبالة بيت رست نبيتي أبيلو أي كرمكم إجزابير كزارب كله أبجى زارس تأمامينيو أبكلتنا تأمامينو أيفلتني إجزابير كجبر يتايلو أبكلتوي كي تدنقو إجزابير زدنا نجار كجبري بأخم تيلكم بقى كونتاتكم كي تمتوا أمين إجزابير كزارب كله أبجزار رسوت أماميني الزارب أمين أبجزار رسو سلزي نبيتروس تايلو نبيتي إلو نزي بيتروس كور إنا منفس قدوس مسورة دوغن كالي سب كوينو أمين إذا منفس زمسمات أنا سب كالي إزو قبرا سلزي إجزابير كجبري انتيلو نجاراتكم كي تمتوا كمي كيت أمتوا كمي قبر إجزابير نصي فلت كيت أمتوا لازم مريم نجاراتها تجبرتن أيت أمتتن حنت نايب أولس أبنتك وكمي رومي معرفت شعته رومي معرفت شعته خاب حد خص حمشته زي أخنا ببقى نامو جزء أي وستلكم نه ملقت حد سيريز فوت أنا رومي معرفت شعته كاب حد خص حمشته أنا بزح
ጓህን ዘይባትኽ ሰቃይን ኣብ ልበይ ከም ዘሎኒ ሕልናይ ብመንፈስ ቅዱስ ይምስክረለይ ኣሎ ብክርስቶስ ሓቂ ብል ኣለኹ ኣይሕሱን ኣነ ብርእሰይ ምእንቲ እቶም ብስጋ ኣሕዋተይን ኣዝማደይን ውጉስ ኮይነ ካብ ክርስቶስ ክፍለ ምደለኹ ደቂ እስራኤል እዮም እሞ ውልድነትን ክብርን ኪዳንን ምሕጋግ ሕግን ምግልጋል ኣምላኽ ተስፋትን ናታቶም እዩ ኣቦታት ከዓ ናታቶም እዮም ክርስቶስ እውን ብስጋ ኸባታቶም እዩ ንሱ ንዘለዓለም ብሩኽ ኣምላኽ ልዕሊ ኩሉ እዩ አሜን ክብርን እግዚአብሔር ይሁን ሃሌሉያ እንታይ ዝብልልኹ መልእኽተይ እግዚአብሔር ዘደንቕ ነገር ክገብር ትኾይኑ ኣብ ህይወትኩም ክገብር እንድሕር ኮይኑ ካብ ነገራትኩም እንታይ ትገብሩለኩም ትወፁለኩም እግዚአብሔር ድሕር ክገብር ኮይኑ ካብ ነገራትኩም እንታይ ትኮኑለኩም ትወፁለኩም ጳውሎስ ኣብዚ ክጅምር ከሎ እንታይ ኢሉ ኣነ ኢሉ ኣብ ውሽጠይ ጓህን ዘይባትኽ ስቃይን ከም ዘለኒ ሕልናይ ብመንፈስ ቅዱስ ይምስክረለይ ኣሎ ሓቂ እዛረብ ኣለኹ እንታይ ይገብርኒ ኣይሕሱን ኢሉ እንታይ ዝነበሮ ጓህን እንታይ እዩ ብዛዕባ ደቂ እስራኤል እዩ ደቂ እስራኤል እዮም እሞ ኢሉ ምግልጋል ኣገልግሎትን ምሕጋግ ሕግን ናቶም እዩ እሱ ጥራይ ከይኣክል ክርስቶስ ብዘርኢ ካብኦም እዩ እሳቶም ነቲ ሓቂ ክሳብ ሕጂ እንታይ ገበርዎን ኣይፈለጥዎን ስለዚ ብዛዕባ ህዝቡ ይጉህ ነይሩ ጓህለኒ ኢሉ ዘይባትኽ ስቃይ ኣለኒ ኢሉ ኣብ ጥቕሲ 5 ከይዱ ክዛረብ ከሎ እንታይ ኢሉ ንሱ ብሩኽ ኣምላኽ ኢልዎ ልዕሊ ኩሉ ኣሜን እግዚአብሔር ልዕሊ ኩሉ እዩ ልዕልቲ ዘይባትኽ ስቃይ ኮይንዎ ዘሎ ልዕልቲ ጓህ ኮይንዎ ዘሎ ልዕልቲ ከቢድዎ ዘሎ ካብ ውፅእ ኢሉ ንእግዚአብሔር ርእይዎ ንሱ ልዕሊ ኩሉ እዩ እግዚአብሔር ከመይ ኢሉ ኸውን እትብልዎ ነገራት ተሎ እግዚአብሔር ክገብሮ እዩ ንምንታይ ንሱ ልዕሊ ኩሉ እዩ ጳውሎስ እኮ ጓህለኒ ኢሉ ዘይባትኽ ስቃይ ኣለኒ ግን ንሱ ብሩኽ ኣምላኽ ልዕሊ ኩሉ ንእግዚአብሔር ኣመስጊንዎ ስለዚ ኣምላኽና ልዕሊ ኩሉ እዩ ኣብ ኢሳያስ 55 ክዛረብ ከሎ እንታይ ይብል ብዛዕባናን ብዛዕባ ኣምላኽን ክዛረብ ከሎ መለክዕ ገይርልና ኣሎ ከምቲ ሰማይ ካብ ምድር ልዕል ዝብል ኢሉሎ ከምኡ ሓሳባተይ ካብ ሓሳባትኩም መደባተይ ድማ ካብ መደባትኩም ስለዚ እግዚአብሔርን ንሕናን መፍለይ ገይርልና ኣሎ እንታይ ኢልና ኣሎ ከምቲ ሰማይ ካብ ምድሪ ልዕል ዝብል እግዚአብሔር ኣብ ላዕሊ እዩ ልዕሊ ኩሉ እዩ ዛስዋይ እኮ እቲ ናይ ሰማይ ኣቦኹም ዝብል እንታይ ማለት እዩ እቲ ልዕሊ ኩሉ ዝኾነ ኣቦኹም ኣምላኽና ልዕሊ ኩሉ እዩ ስለዚ ጳውሎስ እንታይ ኢሉ ንሱ ብሩኽ ኣምላኽ ልዕሊ ኩሉ ልዕልቲ ዘጨንቆ ልዕልቲ ጓህ ዝኾኖ አሜን ስለዚ ካብ ነገራትኩም ውፅእ ትብለኩም ውፅእ ኢልካ ናይ እግዚአብሔር ዕቤት ክትርኢ ሓደ ግዜ ለው ሰባት ምኽሪ ደሊና ሰባት እንዲና መቸም ምኽሪ ሓደ ግዜ የለና እዩ ከምዚ ደልየ ኢልካ ንሰባት ክትሓቶም ከለኻ ምኽሪ ህቡኻዮም ንዓኻ ዘይተረኣየካ ነገር ከምዚ ዘይትገብር ብሉኻ ሽዑ ትዝቡኻ ነገር ትኽክል ምዃኑ ትርእዮ ኢኻ ሽዑ ትምለስ ንባዕልኻ ተመሊስካ እንታይ ኮይነ ኣነ ከዚ ሓሰብክዎ ነገር ዝትብል እንታይ ኮይነ ዘይረኣኽዎ ትብል ምስጢሩ ሓደ እዩ ንሳቶም ከማኽሩኻ ከለዉ ካብቲ ናትካ ነገር ውፅእ ኢሎም ኣለዉ ይረኣዮም እዩ ካብቲ ናትካ ነገር ውፅእ ስለ ዝበሉ ይረኣዮም እዩ ስለዚ ካብ ነገራትኩም ድሕሪ ውፅእ ኢልኩም እግዚአብሔር ዓብ ምዃኑ ድሕሪ ፈሊጥኩም በቃ ነገራትኩም ኣይረኣየኩምኒ እግዚአብሔር ከም ዝገብር እዩ ዝረኣየኩም ኣነ እግዚአብሔር ገለ ነገር ክገብር የተይልኒ በቃ ኣይጠራጠርኒ በቃ ለሚደየ እሱ ልዕሊ ኩሉ እዩ አሜን ተምልኹ ኣምላኽ ልዕሊ ኩሉ እዩ ጳውሎስ ከምኡ ኢሉ በቃ ጓህለኒ ዘይባትኽ ስቃይ ኣለኒ ግን ንሱ ተኣነ ዘምልኹ ኣምላኽ ትብሩኽ ኣምላኽ ንሱ ልዕሊ ኩሉ ልዕልቲ ዘጨንቐኒ ልዕልቲ ዝኸብደኒ ልዕልቲ ከመይ ኢሉ ኸውን ዝብሎ አሜን ልዕሊ ኩሉ እዩ ክብሪ ንእግዚአብሔር ይኹን እሱ ልዕሊ ኩሉ እዩ መዝሙር 115 እንታይ ይብል ኣምላኽና ኣብ ሰማያት ኣሎ ዝደለዮ ይገብር ዝገርም ካይ ኣምላኽና ኣብቲ ልዕል ቦታ ኣሎ ዝደለዮ ይገብር ኣምላኽና ዝደለዮ ዝገብር ኣምላኽ እዩ ልዕሊ ኩሉ እዩ ኣምላኽና ኣብ ሰማያት ኣሎ ዝደለዮ ይገብር ስለዚ ካብ ኩነታትኩም ውፅእ መባል ከልየኩም ክብሪ ንእግዚአብሔር ይኹን እግዚአብሔር ነቲ ከመይ ኢሉ ኸውን ትብልዎ ነገር ክገብሮ እዩ አሜን ንዑ ዝጨንቆ ነገር የለን ጥራይ ካብ ኩነታትና ካብ ነገራትና ውፅእ ክንብል ኣለና አሜን ክብሪ ንእግዚአብሔር ይኹን እስኪ ዘፍጥረት ምዕራፍ 15 ንሳ ጥራይ ከነንብባ ኢና ሞ ዘፍጥረት ምዕራፍ 15 ካብ 1 ክሳብ 5 ዘሎ አንብበለየና ሓወይ
لما أنتي حنت نقدر حسكم ليه تكود دليلهم فترة 15 كاب حدا حساب حمشته تحرزي نجار زيك على الجزابير براي كم زيلون أب أبراهام مسه أبراهام هاي تفرح والتها أني حسبها أزيخ بزيح آمين أبراهام كا وجزابير قويتاي أنا ولد زي بالله خير له وراس بيتي زخون دما نسو على زار بعد دماسكوي انتي مختبني قابله أبراهام كا قال زري أهب كانن إنه دما حدا أبيتي تولده كورسني يو بله إنه خال جزابير كم زيلو نابوه مسه هاي فالون كاب كس أخازوت يوز ورسا كامبر آمين إزس أي ورسا كاني نقدر ما وصي دما نسمع يتأمت مغسرهم تغنكا كواخبتي قصر بلا زر أخاون كم أو خاون إيو بلا آمين كرني إجابير هون استاريخ زنفولتينا إجابير ناب أبراهام متيو ناب أبراهام تايلو أي تفرح يلو أنا أنتي كايلو والتخايلو آمين ذكر من نجر إجابير والتناي أبعدنا سب والتخ حس كل نمتى يزجرو مكلا خلي نفسهم ما أنت كذا نجر كهارمو مكلا خلي توالتا بمتى يجبرو بقدميت يجبرو إجابير أنا والتنايو سيدنا أبراهام كم يزلوا له والتخاي يقولوا له أبراهام قلنا يتردون نو إلوا بكا ولاد هاب كانن يفرح نيرو إلوا كاب كرسخا زوات أنت يزجبركا زور سكا على أزار بعد دماسكو نصور سني يفرح نيرو أو زجر من دلوق على جن تايب لنا أو أبراهام مرأي عندي أبيوه تايب لنا افتقالتي نقدام أو صو يبلنا شيء أمت يلون سماي هذا كذي نقدام وصل تلك كابت النجارات تزوج يخا أيترني خا أبراهام أفتزلوا خوينا أيرني مرأي سلزا أبين تايرو نقدام أو صو يبلنا هذي كاب النجاراتنا كاب كونتاتنا كل كذي وصل كنبلا لنا وصل انتيلنا كرأينا نبي حكي خلنا نقولكم نجزي أبير أبيت انت حرك رأيكم كوينو نجاراتكم أي رأيكم ني انت يخونا له نجاراتكم أي رأيكم ني እግዚአብሔር ንሱን ታዩ አብዩ ናይ እግዚአብሔር አቤት ራይራያኩም አሜን ስለዚህ ናፍት መልእክተይ ከመጽ ከመይሉ ኸውን ነገር እትብሎ ነገር ከኸውኒው ጥራይ ካብ ኩነታትኩም ሶምታይ ግበሩ ውጹ ከመይሉ ኸውን እግዚአብሔር ይፈልጥ አሜን እግዚአብሔር ድማ ከምት ዝበሎ ንሳራ በጽሓ ይብለና እግዚአብሔር ተዛሪቡ እንዲሁ መጽን ተገይሮሚ በጽሕዎሚ ቅድም ግን ከምት ዝበሎ ይዝብል እግዚአብሔር ተዛሪቡ كم تزبولو متين سارة تجبرة بس إجزابير تزاريب له كجبراي كم يجرو جبرو نعو يزملكت نحنا خبت نجراتنا نتعنكون لنا وثق نبلالنا نجزابير كأدنت نجزابير الشداي مخانو نجزابير نجرت أيكن ردنا نجراتنا عين رأيو نجراتنا عند حرينا يو نجزابير نجر عين رأيناني سلزي أولس تجرو جهل النزيبات خسق عيال النسجن يلو لا الخليه لعلت أنزا خوين نزلوا لعلت زساق إن نزلوا لعلت زي باتخسق أي كوين نزلوا مان إكسيابير لعل خلي أملاخنا أبسماياتيو زلل يود ما يكبر مان كبرني إكسيابير هون سلزي كاب نجاراتنا وص كنبل علنا نمتش أرشا حنت قالت زاري بخودي إنسان ما مريم زبلوتيا نتمل أخ كما يلخوني لاتو منفس قدس كوردكي حيلة العلد ما خص لكيو يلو بزح نجار مستزاربا مجرشان تايلاتو كم زربخا يكون اللي أمان كم زربخا إجزابير نعتزاريبو بقى ما أنترايو كم زربخا يكون اللي كبرني إجزابير يكون نمجرشا كلاي نجس معرفش الدشت حنت حسب كزارب مو كتحزوكم جن مال أختي إجزابير كما يلو خون تبلو نجار كجبريو أمين كجبر كله جن حنت انت هتجبر لي دلي كاب نجاراتكم وصق تبلو كلايك ما كم مريم كم زربا خايخون اللي بقى نقال أملاك تأمنوه قال أملاك زبلكم قال أملاك تزاربوا تراي نعود راي كتأمنوا نجاراتكم كيتريوا كبرني إجزابير هون كلاي نجست معرف شدشته كابت أصعي سنة 4 زلوا جمير كان ببلينا حوي كسامي ترشح له كلاي نجست معرف شدشته كابت سنة 4 دحرتي دما خونه بين حداد نقول سوريا بزول سراويتو أختيتو دايبه السمارة خا كبابا
ኣብ ሰማርያ ድማ ብርቱዕ ጥሜት ኮነ እንሆ ድማ ርእሲ ኣድጊ ብ80 ሲቃል ብሩር ስልዖ ሓርኢ ርግቢ ከዓ ብ5 ሲቃል ብሩር ክሳዕ ዝሽየጥ ኣጽበቡላ ኮነ ድማ እቲ ንጉስ እስራኤል ኣብ ልዕሊ መካበብያ ክመላለስ ከሎ ሓንቲ ሰበይቲ ጎይታይ ንጉስ ኣድሕነኒ ኢላ ጨራሓትሉ ንሱ ከዓ እግዚአብሔር ዘይረዳእክስ ካብ ምንታይ ክረዳእኪ ካብ ዓውዲ ዶ ወይ ካብ ማዓሙቕ ወይኒ በለ እቲ ንጉስ ድማ እንታይ ኮንኪ ኢኺ በላ ንስኻ እዛ ሰበይቲ እዚኣ ወድኺ ሃቢ ሎሚ ክንበልዖ ንወደይ ድማ ጽባሕ ክንበልዖ በለትኒ ሽዑ ነቲ ወደይ ኣብሲልና በላዕናዮ ንጽባሒቱ ወድኺ ሃቢ ክንበልዖ በልክዋ ንሳ ግና ነቲ ወዲ ሓብኣቶ በለት ኮነ ድማ እቲ ንጉስ ዘረባ እታ ሰበይቲ ምስ ሰምዐ ክዳውንቱ ቀደደ ኣብ ልዕሊ እቲ መካበብያ ክመላለስ ከሎ እንሆ ብውሽጢ ኣብ ልዕሊ ስጋኡ ማቕ ከም ዘለዎ እቲ ህዝቢ ረአየ ንሱ ድማ ርእሲ ኤልሳዕ ወዲ ሻፋጥ ሎሚ ኣብ ልዕሊኡ እንተ ቆይማስ ኣምላኽ ከምዚ ይግበረኒ ከምዚ እውን ይወስኸኒ በለ በቃ ንሓዊ ኣኽለካ ስጋ ኣብዚ ክብርን እግዚአብሔር ሆን ኣብዚ ብዛዕባ ሓደ ነገር ይኽዛረብ ለለ ኣብ ሰማርያ እንታይ ኮነ ይብለና ጥሜት ኮነ ካብ ጥሜት ዝተላዕለ ድማ ርእሲ ናይ ኣድጊ እንታይ ይግበር ነይሩ ይሽየጥ ነይሩ ንኽብላዕ ኸዋዩ ናይ ሓርእ ናይ ርግቢት ድማ እንታይ ይግበር ነይሩ ይሽየጥ ነይሩ ንምንታይ ንኽብላዕ ጥሜት ኮይኑ እዚ ሓሊፎም ሰባት ውልዶም እበልዑ ነይሮም ሪኽሞም እዮም ተንክልተ ሎማዓንቲ ናትክውልድ ክንበልዑ ጽባሕ ከዓ ናተይ ተባሂለን ንምንታይ እዩ ጥሜት ስለ ዝኾነ እዩ ክሳዕ ከምዚ ዝኣክል ጥሜት ነይሩ ከይደ ሽዑና መልእኽተይ ካልኣይ ነገስቲ ኣብኡ ምዕራፍ 7 ጥቕሲ 1 ብበለየና ሓወይ ኤልሳዕ ድማ ቃል እግዚአብሔር ሰሚዑ በለ እግዚአብሔር ከምዚ ይብላል ኤልሳዕ ድማ ቃል እግዚአብሔር ስምዑ ኤልሳዕ ድማ ቃል እግዚአብሔር ስምዑ በለ እግዚአብሔር ከምዚ ይብል ኣሎ እንታይ ይብል ኣሎ ከምዚ ይብል ኣሎ ጽባሕ ከምዛ ግዜ እዚኣ ኣብ ደገ ሰማርያ ሓደ መስፈሪ ድኹም ሓርጭ ብሲቃል ክልተ መስፈሪ ስገም ከዓ ብሲቃል ክሽመት እዩ ክብርን እግዚአብሔር ኣይገርመኩምን ከምዛ ዓይነት ጥሜት ዘሎ ግዜ ኣብ ከምዛ ዓይነት ጥሜት ከሎ ሰባት ሕልፍ ሓሊፎም ብጥሜት ውልዶም ክሳዕ ዝበልዕሉ እዋን ናይ እግዚአብሔር ሰብ መጽዩ እግዚአብሔር ጽባሕ ዘደንቕ ነገር ክገብር ኢልዎም ቅድሚ ምባሉ ግን ሓደ ነገር ተዛሪቦም ቃል እግዚአብሔር ስምዑ ኢልዎም ኣይገርመኩምን ንምንታይ ከባቢዮም ኣይስምዕን እዩ ከባቢዮም ርእሲ ኣድጊ ይብላዕ ኣሎ ሓር ናይ ርግቢት ይብላዕ ኣሎ ሰባት በልዑ ኣለዉ ስለዚ እግዚአብሔር ጽባሕ ከም ዝገብር ተባሂሉ ኣይስምዕን እዩ እቲ ኩነታት ካንታ ይገብርኒ እዩ ኣይስምዕን እዩ ስለዚ ቀዲሙ ግን ሓደ ሓሳብ ይብዎም እንታይ ኢልዎም ቃል እግዚአብሔር ስምዑ ጽባሕ ኢልዎም እንታይ ኢልዎም እኽሊ ኢልዎም እስክንብቦየና ሓወይ እኽሊ ኮነን ኢልዎም ካብ ዝገርመኩም ከማን ጽባሕ ከምዛ ግዜ እዚኣ ኣብ ደገ ሰማርያ ሓደ መስፈሪ ድኹም ሓርጭ ኣይገርመኩምን ጥሜት ተወዲዩ እኽሊ ዘየለ ከሎ ኣምላኽ ክዛረብ ከለኹም እዩ ሰባት እኮ ከም ዝኸውን ከሎ እኮ እኽሊ ከዘይብል እኮ ክብሉ ክእሉ እዮም ጽባሕ ከምዚ ኣዋን ዝብል ዘሎ መዓስ ተዘሪኡ ንእግዚአብሔር ይፈልጥ መዓስ ክኽየድ እዩ ዝፈልጥ መዓስ ክጥሓን እዩ ዝፈልጥ ግን ኢልዎም ኣብ ደገ ሰማርያ ሓርጭ ኢልዎም ክብርን እግዚአብሔር ይኹን መጀመርያ ግን ከስምረልኩም ዘል እንታይ ኢልዎም ቃል እግዚአብሔር ስምዑ አሜን ሰብ ቃል እግዚአብሔር ክሰማዕ ኣሎ ሓደ እኮ ኣብኡ ከይድና እንድሕር አንቢብናዮ እኮ ከመይ ኢሉ ኸውን ኢልዎ ሓቂ እዩ ከመይ ኢሉ ኸውን ኢልዎ ክትሪኦ ኢኻ ኢልዎ ግን እንታይ ትገብርኒ ኢኻ ኣይትበልዕኒ ኢኻ ኢልዎ ስለዚ እግዚአብሔር ዘደንቕ ነገር ክገብር እዩ አሜን እግዚአብሔር ከመይ ኢሉ ኸውን እንብሎ ነገራት ክገብሮ እዩ ጥራይ ካብ ነገራትና ውፅእ ንበል ቃል እግዚአብሔር ከም ናይ ማርያም ከም ቃልካ ይኹነለይ ነቲ ከባቢኹም ዘሎ ከይሰምዕዎ ከባቢኹም ዝብለኩም ከይሰምዕዎ አሜን ስለዚ ኤልሳዕ ክጅምር ከሎ እንታይ ኢልዎም ቃል እግዚአብሔር ስምዑ يسمعكني حد زي نقرات كا يسمعكني الزخدة الزخميلو خمي خون نماريام كو خمي خوينوا نماريام كو سب أي كيف ولا تكوس كميلو خون كويلاتو كميلو إذا حتى تحطه تبغى حطيه
ግን ድሕሪታ ገራ ከም ቃልካ ይኹነልህ በቃ ቃል እግዚአብሔር ንዑኹን ኣምኖ ይግባአና ኣሜን ንዑ እንድሕር ንሰምዕ ኮይና ከባቢና ኣይንሰምዕና እንታይ ይኸውን ኣሎ ኣይንሪኦን ኢና ተን 12 ደም ዛሕዛሕ ዝብላ ዝነበረ ሰበይት እኮ ዝገርመን ነገር ብዛዕባ ኢየሱስ ምስ ሰምዐት ይዝብለና እንታይ ሰሚዓ እንድዒ ምስ ሰምዐት ዘፈር ክዳኑ ጥራይ ተተንኪፈታ ክወብር ክሓዊ ኣይገርመኩም ትምስማዕ ረእይዎ ኣሜን ሽዑኡ ከም ክሕክፍወስ ክትብል ከላኮ ትደም እኮ እንታይ ኣሎ ይፈስስ ይደሎ ኢየሱስ ድማ ያኢሮስ ዝበሃል መራሒ ጸሎት ጓለይ ሓሚማትኒ ንዓሕወየለ ኢልዎ ናውኦም ዝኸዱ ነይሮም ናው እንዳኸዱ ከለው መጽያ እንታይ ገይራቶ ተንኪፋቶ ኣይገርመኩም እቲ ግዜ እኮ መደብ እኮ ይነበረን እግዚአብሔር ክሰርሕ መደቡ ኣይነበረን እምነታ ግን እንታይ ገይርዎ ኣስርሒዎ ንሱ ናብ ናይ ያኢሮስ ገዛ እዩ ዝኸይድ ነይሩ ኣይገርመኩም ናው እዩ ዝኸይድ ነይሩ ናው እንዳኸዱ ከለው መጽያ እንታይ ገይራቶ ተንኪፋቶ ዝገርመን ግን ሰምዐት ትብለና ምስ ሰምዐት ስለዚ ኤልሳ بخوم يكون يدوم قال እግዚአብሔር ስምዑ ተኸባቢኦም ዘሎ ታይ ይገብርኒ አይስምዕኒ ርእስ አድጊ ሽየጥ አሎ ሰብ ሓር ናይ ርግቢ ትበልዕ አሎ ጥሜት ኮይኑ እዚ ኸይአክል ሰባት ውልዶም በልዕለው እግዚአብሔር ክገብር ተኾይኑ ግን አይጨንቆኒ አሜን ንቃሉ ንእመኑ አሜን ስለዚ እግዚአብሔር ለማዓንቲ መንፈስ ቅዱስ ኣብ ነገራትኩም ክመጽዩ እሱ ይመጽ ምምጻእ ሱርሕዩ ሰብ ኤማሆስ ዝበሃሉ ሰባት ነይሮም ተስፋ ቆሪጾም ይኸዱ ነይሮም እንዳኸዱ ከለው መጽይዎም እግዚአብሔር ኮም ይዝገብር ኣብ ተስፋ ዝቆረጽካሉ ይመጽእ አሜን ምምጻእ ናቱ እዩ አሜን እግዚአብሔር ኣብ ነገራትኩም ለማዓንቲ ክመጽዩ ኣብ ከመይ ይኸውን ከመይ ይልኸውን እትብሎ ነገር ክመጽዩ ኣብ ዝተባላሸወ ነገር ክመጽዩ ኣብ ዝጨነወ ነገር ክመጽዩ 4 ነጥብ ዝገበርኩምሉ ዝቀበርኩምሉ ኣኡ ክመጽዩ መንፈስ ቅዱስ ክመጽዩ ህያብ ክገብሩ አሜን እስከ ካብ ዘለና የተስኢና እንጸልይ ሃሌሉያ እግዚአብሔር ነገራትና ከተስዩ እግዚአብሔር ነገራትና ከዕርዩ አሜን እዚ ነገር